بچاء واري ڏهاڙي تي جي ايڇ ڪيو ۾ شاندار تقريب ڪوٺائي وئي. جي ايڇ ڪيو ۾ ٿيل تقريب ۾ army chief general Qamar Javed Bajwa خاص مهمان طور شريڪ ٿيو. تقريب ۾ وفاقي گهرو وزير احسن اقبال، سامونڊي فوج جي سربراهه ايڊمرل ذڪاء الله، هوائي فوج جي سربراهه سهيل امان، بچاء واري وزير خرم دستگير، پرڏيهي وزير خواجه محمد آصف، قومي اسيمبليء جي اسپيڪر اياز صادق، مخالف ڌر جي اڳواڻ خورشيد شاهه، مملڪتي وزير مريم اورنگزيب، راجا ظفر الحق، پارليامينٽ ميمبرن، اڳوڻن فوجي سربراهن جنرل راحيل شريف، جنرل اشفاق پرويز ڪياني، چيني سفير سميت پرڏيهي سفارتڪارن جي وڏي انگ شرڪت ڪئي. بچاء واري ڏهاڙي جي مرڪزي تقريب جي باقاعده شروعات قومي تراني سان ڪئي وئي. تقريب جي پهرين حصي ۾ نشان حيدر حاصل ڪندڙ شهرين کي ڀرپور نموني ڀيٽا پيش ڪئي وئي. دشمني ڪي ڌاڳي سي بنڌا دشمن 10 سال بعد ايڪ بار ڦر آگي بڙها ليڪن سامني پنجاب ڪا طفيل سينا تاني کڙا ٿا جس ني بندوق سي نه تلوار سي بلڪه اپني فولادي هيلمٽ ڪي پي در پي وار سي دشمن ڪي زندگي ڪا ڌاڳا توڙ ديا. وطن تيرا رشته جنون سي ڀي بڙا هي اي وطن تيرا رشته تو خون سي ڀي بڙا هي. بي آر بي ڪي بهاء ني لاديان ڪي عزيز ڪو ڌرتي ڪي ليي اپنا خون پاني ڪي طرح بهاتي ديکها هي. بچاء واري ڏهاڙي جي تقريبن ۾ شهيد فوجي جوانن جي وارثن پڻ شرڪت ڪئي. تقريب ۾ پاڪستان جي 70 ورهين جي تاريخ بابت دستاويزي فلم پڻ ڏيکاري وئي. ناليواري راڳي عاطف اسلم، شبنم مجيد ۽ شهزاد راء سميت ڪيترن ئي گلوڪارن پنهنجي ملي نغمن سان پاڪ فوج جي شهيدن کي ڀرپور ڀيٽا پيش ڪئي. ڀارتي ظلم سهڻ تي ڪشميرين جي قربانين جو به اعتراف ڪيو. تقريب جي ٻئي حصي ۾ شهيدن جا داستان پيش ڪيا ويا. ميزبانن بچاء واري ڏهاڙي جي اهميت ۽ اهو ملهائڻ جي سببن تي تفصيلي روشني وڌي ۽ شهيدن، غازين ۽ سندن خاندانن کي ڀرپور ڀيٽا پيش ڪئي. پاڪ فوج جي چست دستي روايتي پريڊ ڪئي ته ٽنهي هٿياربند فوجن جي سربراهن ۽ مهمانن اٿي بيهي کين سليوٽ ڪيو. پريڊ کانپوء army chief general Qamar Javed Bajwa طرفان شهيدن جي يادگار تي گل چاڙهيا ويا.